هست چوگان زاده عقل و هنر، بازی بی‌مثل، ورزش را گوهر. هرگه چوگان ببازی ای پسر، بر فراز و شیبی میدان نگر. تاجیکان را بازی والا بود، گوی و چوگان از همه بالا بود. چوگانبازی یک رکن نوروز بود، یک انعنه نوروزی بود در برابر دیگر بازی‌های ورزشی که مثلا در نوروز میشد. و شما میدونید که نوروز مثلا در زمان جمشید و پس از جمشید مثلا نفوذ داشت، تجلیل میگردید و این بازی هم شاید که در اون دوره مثلا وجود داشت. و نکته دیگر باید قید کنم که در هنگام حفریات باستانشناسان در دولت هخامنشی‌ها ها که کروش کبیر اونا بنیاد گذاشته است، یعنی در عصرهای 6-4 پیش از میلاد، در همین پایتخت هخامنشی‌ها پرسپولیس که امروز خراباش با نام تخت جمشید معلوم است، در اونجا هم یک گوشه میدانی چوگانبازی را پیدا کردند. در اینجا در ایام نوروز مسابقه ها برگزار میشد. مسابقه های گشتنگیری بود، اسب دوانی بود و در برابر این مسابقه چوگانبازی. یعنی همون زمان چوگان بالای اسب رو تجسم کرده باشن؟ نه، بیشتر پیاده. بیشتر چوگان پیاده بود. در ما اسب دوانی داشتیم، یعنی بازیایی که وابسته به اسب بود این وجود داشت، اما چوگان ما بیشتر پیاده بود. نیوگان ما همین بازی ها رو آفریدن به مناسبت جشن نوروز که در بهار است و اگر اهمیت داده باشه در همین بهار انسان، وجود انسان نیاز پیدا میکنه به حرکت، به سیر حرکتی. اگر دقت داده باشد طبیبان هم این اثبات کردن در همین ایام بهار یک انسان یک کمک رو افتادگی، آشفته خاطری، وزنینی در بدن و در روان خود احساس میکنه. همین بازی ها رو مخصوص در همین ایام ایجاد شد که انسان هر قدر حرکت پیدا کند، روشن شود، مفکورش روشن شود، جسمش سالم شود، انکشاف یابد و غیره و هکذا. داشتنی چوگان یعنی خیلی دست چپ میکنم، دست راست موبایل کار کردن در جای، تکنیک کار کردن چوگان در جای، یعنی در جای میسته، در جای کار میکنه. یک دو هر حرکتی که چوگان از گوی جدا نشانه. یک دو در جای ایستاده. تمام شده؟ تمام شده اما در جای ایستاده. ساته چپ راست رفته این طرف با طرف راست چپ. زیاده از 42 سال شد که ما همین نمودی ورزش چوگانبازی، بازی ملی تاجیکی رو یعنی کار کرده ایستاده ایم. تاریخ پیدایش چوگانبازی اصلا اصلی دو می باشد. این با توجه که در شاهنامه فردوسی اومده است که چوگان همچون بازی ملی تاجیکان و ایران نژاد می باشد. این نمودی ورزش چوگان اصلا در وقت‌های ایدها می‌گذراندند. ببینید که در تاریخ معلوم شده است که این نمود اصلا از بدخشان یعنی سر شده توی زمان اومده ایستاده، یعنی در سال 1930 این نمودی ورزش رو همچون نمودی که با اسب یعنی چوگان با اسب میگفتن در پامیر و درواز و یعنی فرخوری کلاب ما بشد بازی میکردن و در وقت‌های ایدها یعنی گذرانده میشد.
асосан дастае ки якачине тоҷикистону баъди ҳамин солҳои ҷанги бузурги ватани соли 1956-58 яъне профессор абрамов ин намуди варзиши моро гирифта, яъне қонунгузорӣ карда дар чемпионатҳои СССР барои баромад кардан, яъне ташкил намуд. Соли 1971 дар донишкадаи тарбияи осмонӣ дастаи якачинаи скиф ташкил шуд, ки дар ин ҷо ҳамаи бачаҳои тоҷико бозӣ мекарданд. яъне саршавии чавгон аз донишкадаи тарбияи осмонӣ саршудагӣ аст. яъне дастаи якуми он скиф мебошад. ҳамон вақт скиф вақте ташкил мешавад, аввал дар чемпионати Узбекистон, яъне дар чемпионати Узбекистон онҳо дохил мешаванд, дар он ҷо яъне меомӯзанд. Баъд соли 1976 даста дар чемпионатҳои СССР баромад мекунад. соли 1970 дастаи якачина скиф бо номи ҳосилот дар лига якум баромад мекунад. سواره به میدان چو باد روان، بازی کنند شاهان و پهلوانان. از باستان تا امروز پایدار، چوگان بازی افتخاری دیار. Как хорошо, когда не мяч, а мяч решает, кто сильнее. ҳар як халқу миллат албатта бозиҳои миллии варзишии худро дорад. Аммо барои исботи ин ки масалан чавгонбозии моли мост, барои оне ки мо ба ҷаҳониён исбот кунем ки аҷдодони мо ҳамин намуди варзишро эҷод карда баровардан, барои ин бояд чӣ бошад? факту далелҳои мушаххас бошад. Шумо чӣ назар доред? бале, албатта дар таърихи бозиҳои варзишии мо хеле намудҳои гуногуни бозиҳое ҳастанд ки воқеан мо аз нуқтаи назари илми таърих собит карда метавонем ки ин бозиҳо воқеан моли таърихии нажодҳои ориёӣ ҳаст. аз ҷумла дар ин миён яке аз ҳамин бозиҳо ҳамонтавре ки гуфтед ин чавгонбозӣ мебошад. хуб, албатта мо шумо медонем ки дар як қатор адабиёти таърихӣ, масалан ба монанди форсномаи ибни балхӣ, шоҳномаи ҳаким фирдавсӣ, гаршосномаи асадии тӯсӣ, осорулбоқия абрайҳом берунӣ, корномаи ардашери бобакон ва ғайра мағазҳои хеле зиёде ҳастанд ки инҷо зикр мешавад ки дар гузашта миёгони мо аз ин бозӣ огоҳӣ доштанд. биёед барои оне ки воқеан мушаххастар шавад ва тамошобини мо огоҳии бештар пайдо кунад, бояд бигӯям ки масалан дар ҳамин аҳди каёниён шумо бибинед дуюмин сулолаи ориёи таборҳо ҳамин сулолаи каёниёҳо аст ки тахминан ино ҳазораи дуи қабл аз милод ҳукмронӣ карданд. аз рӯи ривоят ва аз рӯи гуфтаҳои ҳаким абулқосим фирдавсӣ ва абрайҳом берунӣ дар осорулбоқия ишора мешавад ки дар аҳди шоҳони каёнӣ, махсусан дар замони подшоҳии кайковус ва яке аз ворисони вай кайхусрав, баъдан дар замони шоҳ гуштоосп, аз ин бозӣ мардум огоҳии бештар доштанд ва ҳамеша ки дар ин давра наврӯз таҷлил мегардид ва наврӯз шукӯҳ дошт, шаҳомат дошт, ҳатман дар айёми наврӯз дар баробари дигар навъҳои бозиҳои варзишӣ ҳатман мардум чавгонбозӣ мекарданд. ва як чизи аҷиб бостоншиносон ҳангоми ҳафриёд аз харобаҳои балхи қадим ки имрӯз тахминан 120 гектара дар бар мегирад, дар ҳудуди афғонистон аст бо номи болоҳисоб, ки шумо медонед ки ин балх маркази бохтари қадим буд, яке аз шаҳрҳои қадимаи мо тоҷикон буд. дар яке аз гӯшаҳои ҳамин шаҳр харобаҳои як майдони нимвайронаи чавгонбозиро пайдо карданд ки албатта хеле ноқис, хеле вайрону валангошт аст ва аз рӯи ҳамон ташхисое ки олимон гузаронданд муайян шуд ки дар ин ҷо чавгонбозӣ будааст. чавгонбозӣ, аммо бояд бигӯям ки бештар чавгонбозии пиёда ривоҷ дошт дар он давра, яъне мардум ба воситаи даст, ба воситаи қувва, зиракӣ, чолокӣ, масалан бесаворагӣ, яъне беасп бозиро анҷом медоданд. яке аз дигаре аз далелҳои раднопазире ки воқеан дар аҳди гузашта мардуми мо аз ин чиз огоҳӣ дошт, ҳафриёдҳое ки академик Юсуфшоҳ Яқубов дар қалъаи карони Дарвоз гузаронидан. дар ҳамин Дарвоз ҳангоми ҳафриёд шумо бинед дар солҳои собиқсолӣ ин ҳафриёд шуд, дар он ҷо муайян шуд ки дар ҳақиқат дар ҳамон майдоне ки шаҳраки Карон вуҷуд доштааст,
در اونجا میدانی با نام پنجمنا پیدا کردن که این میدان چوگان بازی بوده. اصلا میدان چوگان بازی درازیش 91 متر و 50 سانتی متر باشد، برای اون 55 متر می باشد. یعنی در درون چیا داخل می شود؟ یعنی لینه 20 متر دارد، لینه نوبین دارد و ضربه کنجی خورد دارد، یعنی ضربه کنجی خورد و ضربه کنجی کلان دارد. بازی چوگان اصلا از 4 قسمی بازی عبارت می باشد، یعنی قسم‌ها با 15 دقیقه تقسیم کرده شده است. یعنی 15 دقیقه بازی میکنند، 2 دقیقه آن را دم میگیرند. در میدان همگی 11 کس بازی میکند. در دوره پیش قانون‌های چوگان دیگه خیلی بود، یعنی با دو طرف چوگان بازی کردند. سال تا سال نمود چوگان در جهان پخش شده است. اگر ما بازی ملی میگیم خود ما رو تقدیم میکنیم، یک اهمیت کم داده است. دیگر ریسپوبلیکا با پیش رفته است این نمود چوگان. یعنی چوگان خودش یعنی چوبی چوگان کج می باشد که وزن وی 700 گرم تا 950 گرم می باشد. پیشتر وزن‌تر بود. یعنی این گوی می باشد. یعنی توپی چوگان رو گوی میگویند. وزن گوی 150 تا 165 گرم می باشد. تقریبا بازی میکرده و 160 گرم می باشد که اون رو در چمپیونات‌های آسیای مرکزی، من چون دواری آسیای مرکزی هستم که 10 سال شد که هر دو ماه پس در چمپیونات آسیا اشتراک میکنه. هر یک وزن این رو ما وزن میکشیم، هر یک کشور رو نگاه میکنیم با وزن رو با قلاب خود، یعنی در بازی راه میتیم. تکنیکای خود رو دارد. هر یک نمود بازی ها تکنیکای خود. از اون جمله بازی ملی ما تکنیک با یک طرف چوگان بازی می‌نماید. یعنی یک طرف میدانی کلان دارند، میدان ها روز تا روز، یعنی ما از خاک با علف گذاشته شده، از علف در جهان با بروی میدان‌های ریگاپولی که میباشد برای چوگان در همون موقع مشق کرده شدن. یعنی تکنیکا و دویشی بازی زیاد شده شدن. Я сама занималась хоккеем на траве с 8 класса. Затем я поступила в физкультурный институт. Меня назначили одновременно вторым тренером сборной женской команды по хоккею на траве и старшим тренером молодежной команды девочек. Наши ребята показали хорошие результаты и играли в первенстве СССР по хоккею на траве и одерживали хорошие победы. Лучший результат их был, это когда они попали в высшую лигу, должны были играть в высшей лиге, но из-за финансирования, это был 91 год, трудности были с финансами, и они не смогли участвовать. من مولایوا مهیا زاده ولایت مختار کوهستان بدخشان ناحیه شغنان میباشم. در دانشکده تربیت جسمانی در فاکولته سیاحی کوهی بخش یکم تحصیل دارم و در دانشکده تربیت جسمانی برای به مقصد داخل شدم که یعنی امین چوگان روی علف را بسیارتر آموزم و درباره این معلومات بسیارتر را پیدا نمایم، برای که این چوگان بازی یکی از بازی های قدیمه ملی تاجیکان می باشد و برای امین به آن شوق و رغبت به اندازه بسیار داشتم از کودکی و در خود ولایت مختار کوهستان بدخشان هم در ناحیه شغنان یکی از دسته های بهترین ولایت مختار کوهستان بدخشان دسته بانوان تشکیل کرده شده است که آنها نیز یعنی طول چند ماه شده است که به مشق و تمرین مشغول می باشند و به نزدیکی در ماه‌های اپریل در خود دانشکده تربیت جسمانی چمپیونات بین بانوان تشکیل کرده می شود و من هم کوشش می کنم که تا آغاز این چمپیونات مشق و تمرین نمایم و در این مسابقه فعالانه اشتراک نمایم و نامبردار دولت و ملت خود گردم. ما از تاریخ این نمود ورزش خوانده بودیم. بانوان در دوره شوروی نیز در این نمود مسابقه فعالانه اشتراک نمودند و ما از آنها بهره‌ور گردیدیم. می‌خواهیم که در آینده نه تنها در خود جمهوری تاجیکستان بلکه به دیگر دولت‌ها نیز با دسته‌های فعالمان شرکت نموده نامبردار دولت و ملت خود گردیم.
خوشبختانه نمودهای ورزش‌های ملی تاجیکانه در زمان امروزه خیلی رشد کردند. از جمله یکی از آنها این چوگان روی علف میباشد و ما خیلی خوشبخت هستیم که این نمود ورزش‌های ملی ما جهانی گشتند و ما نیز کوشش می‌نماییم که اینها را پیش بریم و در دولت‌های دیگر آنها را معرفی نماییم. من میدونم به این اندیشه هستم که همین بازی‌های ما که چنین خصوصیت داشتن از جمله چوگان بازی اصلا اینا به خاطر تحکیم روح و تن است. سالمی روح و تن. اون در فرهنگ خیلی قدیمی ما یک جهانبینی است، یک فهمیش است، میگن که عقل سالم در تن سالم است. یعنی وقتی که تن سالم شد عقل سالم، یعنی از تن سالم عقل سالم بیرون می آید. چوگان بازی در سمت همون سالمی تن و بدن، سالمی روح و روان و عقل و فطرت نقش بسیار کلیدی داشت. یعنی در اینجا شما ببینید ورزشگر به میدان چوگان بازی وارد میشد که باید پیش از همه باید چست چالاک باشد، جوساش بله تنومند و یک چیز دیگه هوشیار باید باشد، زیرک باید باشد. هم خیلی است وقتی که زیرک نباشد، چالاک نباشد باید حتما که مغلوب بشود و این حرکت است. و من ورزش هم است که حرکت است، این هم یک نوع حرکتی است که شما تمام جزء بدن انسان در حرکت است. بعد هجوم عرب هم ما می‌بینیم دیگر چیزی که بعضا روحانیان پیدا شدن که گفتن که این و اینا عملکردهای شیاطینی هست و ابلیسی هست و نادرست است و فلان اسمدان، اما در محیط دولت‌های تاجیکی ما مثلا در دولت طاهری‌ها و مخصوصا در دولت سامانیان تاکید می‌شود که چوگان بازی بوده است. مثلا همین امیران سامانی مخصوصا منصور یک، نوح دو، منصور دو، عبدالملک یک، اینا امیران سامانی حتما در روز نوروز در میدان چوگان بازی که در بخارا بوده است این بازی را تشکیل میکردن و از دور تماشا میکردن. عموما در همه میدان‌های چوگان بازی که عالمان باستانشناسان از منطقه‌های گوناگونی تاجیک زمین پیدا کردن، یک چیز بسیار عجیب پیدا میشه که در همین میدان‌های چوگان بازی یک گوشه الهیده برای شاه بوده است. مثلا از ما درباره پرسپولیس گفتیم و کرون دروازه در اونجا یک میدان الهیده برای نشست شاه که از یک نقطه معین ایستاده رفت که بازی چوگان بازی را نظارت میکرد. یعنی بغیر از این باز جای الهیده مثلا در همون میدان کرون میگن که برای تخمینا 2500 تماشابین جای نشست. البته نمود چوگانبازی یکی از ورزش‌های ملی ما حساب می‌رود. ما این نمود ورزش را باید در جمهوریمان رشد نماییم، چون که الکی در دیگر جمهوری‌ها در دیگر دولت‌ها این نمود رشد کرده است. ما در مسابقه‌های آسیایی شرکت ورزیدیم، این را دیدیم. البته ما افتخار می‌کنیم که سال 2024 سالی که گذشت ما اولین بار بعد صاحب استقلال شدن جمهوری تاجیکستان توانستیم که در چمپیونات آسیای مرکزی در شهر اندیجان جمهوری ازبکستان اشتراک ورزیده سزاوار جای دوم گردیم. این نتیجه بهترین در 33 سال استقلالات ما باشد. نموند که شرایطی که ما شما زندگی داریم، شما ببینید امروز دایره‌های هستن، قوای هستن که با هر راه و وسیله بخوان از صحیفه‌های تاریخ ما برای خودشون تاریخ بسازن. و ما باید این همین گونه بازی‌هامون رو که به انسان از هر جانب مفیدناک است از نو احیا کنیم، به نسل نو برسونیم، معرفی کنیم و عملاً زنده کنیم. من هم امروز که ما مثلا تنتنه نوروزی داریم، بگذار همین بازی‌ها از نو با یک شکوه شهامت خاصه
дар рӯҳияи миллӣ мисалан баргузор шаванд дар гӯшаву канори мамлакат, ин бисёр хуб аст, муфид аст. ва чаро ки зеро тавре ки боло ишора кардем, ин бозиҳои мо ба хотири такмили тану ҷон, такмили рӯҳу андеша ва ба хотири солимии тан аст. масъалаи солимии ҷомеа, солимии ҳаёт як масъалаи бисёр мубрам аст, як масъалаи глобалӣ аст, як масъалаи рӯз аст. ва мо метавонем ки барои таъмини тарзи ҳаёти солим ва расидан ба ҳамин ҳадаф ин гуна бозиҳоро масалан рушд бубахшем. метр шумо бяред чикар ки ами туп ай кружка ҷудо нашавад шуарад ха як анаха баниде диде нёк бошед шо то метавонад чикар камде биёна хам кардан шуду даст гирифта баҳамин намуд натиҷа мегирем ки ами туп ай кружка ҷудо бародар من ساکن ناحیه رودکی میباشم. من از سال 2014 تا این جانب در ساحه چوگانبازی مشق و تمرین و در بسیار مسابقه های جمهوری اشتراک نمودم. از سزاوار جایهای نمایان گشتیم. بار اول من سال 2024 در دسته یکچین جمهوری ترکستان داخل شده در جمهوری ازبکستان در چمپیونات آسیای مرکزی اشتراک نمودیم و در آنجا ما سزاوار جای دوم گشتیم و ما در آنجا با دسته‌های قزاقستان و قرقیزستان و ازبکستان بازی کردیم و اون دسته‌ها خیلی پرقوت هم بودن، اما ما تلاش خود را کردیم و سزاوار جای دوم گشتیم. گفتن هموند که شرایطی که ما شما زندگی داریم، شما ببینید امروز دایره‌ای هستن، قوای هستن که با هر راه و وسیله بخوان از صحیفه‌های تاریخ ما برای خودشون تاریخ بسازن. و ما باید این همین گونه بازی‌هامون رو که به انسان از هر جانب مفیدناک است از نو احیا کنیم، به نسل نو برسونیم، معرفی کنیم و عملاً زنده کنیم. من امروز که ما مثلا تنتنه نوروزی داریم، بسیار همین بازی‌ها از نو و یک شکوه شهامت خاصه در روحیه ملی مثلا برگزار شوند در گوشه و کنار مملکت، این بسیار خوب است، مفید است. و چرا که زیرا طوری که بالا اشاره کردیم، این بازی‌های ما به خاطر تکمیل تن و جان، تکمیل روح و اندیشه و به خاطر سالمی تن است. مسئله سالمی جامعه، سالمی حیات یک مسئله بسیار مبرم است
یک مسئله گلوبالی است، یک مسئله روز است و ما میتونیم که برای تأمین طرز حیات سالم و رسیدن به همین هدف این گونه بازی‌ها رو مثلا رشد ببخشیم. منصب تو چیست؟ چوگان باختن، رخش زیر ران به میدان تاختن.